جهيڙا ان تي آهن نه ڀاء، اسان ڪنهن جي ٻڪري چورائي آهي ڇا؟ رڍ ڪا ڪا ڳئون ڪا مينهن، ڪو سان ڪو گابو، ڪنهن ڪنهن زمين تي قبضو ڪيو آهي ڇا؟ شهيد اسلام کي شهيد ڇو ڪيائون؟ ڏوهه توحيد، توحيد. هڪ ٻئي کي جهليندا نه وڃجانء، نه وڃجانء. وهابين جي جنازي ۾ وئين نه تنهنجو ايمان اهڙو خراب ٿي ويندو وري سڄي زندگي ڌوپندين ئي ڪونه. سمجهو ٿا نه ڳالهه کي؟ اسان جي لاڙڪاڻي ۾ ساٿي آ، مان نالو نٿو کڻان، پڪو ٺڪو ڪنهن ٻي پارٽيء جو. چيائين سائين مان ايڏو ڪٽر هئم، ايڏو ڪٽر هئم جو الله خير ڪري. نالو ٻڌڻ پري جي ڳالهه مون کي نالي کان به نفرت هئي. پوء ڪاروبار ۾ هڪڙي همراهه سان دعا سلام ٿي. اهو ديوبندي هو. جڏهن ويجها ٿياسين، قريب ٿياسين ته ان مون کي چيو ته ڀلا هڪڙو جمعو هلون ڊاڪٽر صاحب جي ڪڍ پڙهڻ. مان چيو متان هن جو ٻيهر نالو ڪيون اٿئي. چيائين وري ٻه ٽي ڏينهن گذريا وري چيائين يار مهرباني ڪري هلون جمعو پڙهڻ. چيائين جڏهن ٻه ٽي دفعا هن چيو ته مان چيومانس ڳالهه ٻڌ منهنجو هڪڙو شرط آ. چيائين ڪهڙو شرط آ؟ چيائين شرط اهو آ ته پهريان تون مون سان گڏ هل هوڏي هلي جمعو پڙهه پوء مان هيڏي هلندم. چيائين مان چيومانس ڪا ڳالهه ئي ڪونهي اهو ڪو مسئلو آ. هي اسان جا ايمان ته پڪا آهن ۽ ٽٽڻ وارا ته ناهن. سمجهو ٿا نه ڳالهه. ابا ڪڏهن توهان کي جهليو آ ته ڪاڏي نه وڃجو. قسم اٿو الله جو. سوال ئي پيدا ڪونهي. خبر آ ته هي ويندا نه هي ڊهندا ڪونه ٻه ورتيون ويندا. ها الله جو شڪر ڪيو ان تي به الله جو قسم. ها. چيائين مان ان کي وٺي ويم. اوڏهين پهتاسي، جمعو مون ٿيو، نڪتاسي. مان چيومانس ڏي حال احوال، چيائين ڇا جو حال احوال؟ ڇا ٿيو؟ چيائين ڇا؟ اها به ڪا تقرير هئي؟ منهنجو منهن لهي ويو صفا وڙجي ويو. هفتو گذريو، جمعي جي رات ٿي، آيو منهنجي در تي، چيائين سهڻا سڀاڻي تنهنجو وارو آ. مان به واعدو ڪيو، مان چيو بسم الله. چيائين ٻيو ڏينهن ٿيو آيو وٺڻ جي مان گهر کان ئي ٻٽ هيم وڏي ته پوء سڃاڻي نه ڀيلي الله سو ائين مان ان جا باوضو هان قرآن منهنجي سامهون پيو آ. چي مان ٻٽ ٻٽ هڻي بند ڪري سائين آيم جمعو پڙهڻ چي وٺي جي اندر ويهارين مان به ڪنڊ وٺي ويهي رهيم چي ڊاڪٽر صاحب جن آيا اسٽيج تي ممبر تي بسم الله پڙهي ويٺا ته پهريان چهري جي زيارت ٿي الله پنهنجن پيارن ٻانهن جي چهرن ۾ رعب رکندو آ رعب. هلي ته چهرو ڏٺم وڏو ڌڪ لڳو. شهيد اسلام جا بيان وري بيان. چي هيئن جو خطبو شروع ڪيائين خطبي ۾ منهنجي جسم مان سيٽراتيون پيون نڪرن. چي بسم الله پڙهي جڏهن پنهنجي جلال ۾ آيو چي جمعو جو پڙهي ٻاهر نڪتم هن مون کي چيو چيائين ڏي حال احوال مان چيومانس ڪجهه نه بچائي. ڪجهه نه بچائي. چيائين هفتو پورو ٿيو، مان ويومانس در کڙڪايومانس، همراهه نڪتو اکيون مهٽي، خير ته آهي ڪيئن آيو آهين؟ چيومانس جمعو آ هلڻو آ نه ڊاڪٽر صاحب ڏي. چيائين سڄي زندگي سائين مان ڊاڪٽر صاحب جو پوء جمعو قضا ڪو نه ڪيو. هر جمعو مان ڊاڪٽر صاحب جي ڪڍ پڙهيو، وري ايتري تائين هاڻي ضعيف ٿي ويو آ. بابا جي شهادت کان پوء پنج يا ساڍا پنج سال ان جو معمول هوندو هو، ٽي ساڍا ٽي ڪلوميٽر فاصلو آ ان جي گهر جو ۽ بابا جن جي قبر ۾. ساڍا پنج سال فجر جي نماز پڙهي پنڌ بابا جن جي قبر تي صرف قل پڙهڻ ايندو هو. مولانا ها هي توحيد جو پر ڏوهه اهو آ ته توحيد جا پيغام ڏيون ٿا توهه اهو الله جو قسم پر ٻڌو جيسين تائين جسم ۾ جان آ رت جو آخري قطرو موجود آ انشاء الله توحيد جا واقعا ڏيندا رهنداسين آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ تڪبير شان محمد مصطفي شان محمد مصطفي شهيد اسلام علامه ڊاڪٽر خالد محمود سومرو شهيد اسلام علامه ڊاڪٽر خالد محمود سومرو جمعيت علماء اسلام جمعيت علماء اسلام حضرت علامه طارق محمود سومرو نعرہ تکبیر۔ توحيد ڪي امانت هي سينون مين هماري توحيد ڪي امانت هي سينون مين هماري توحيد ڪي امانت هي سينون مين هماري. आसान नहीं मिटाना नामो निशां हमारा। ए बातिल से दबने वाले आसमां नहीं हम, ए बातिल से दबने वाले आसमां नहीं हम, 100 बार कर चुका है तो इम्तिहान हमारा। तौहीद जा नारा पे लगदा रहंदा, खत्मे नबुव्वत जा नारा पे लगदा रहंदा, शान सहाबा जा नारा पे लगदा रहंदा। इंशाअल्लाह तआला मदारिस ऐं मसाजिद जो तहफ़ुज़ बि थींदो रहंदो। आहे को इंशाअल्लाह चवण वारो ॾाढीअ पटके जी ॻाल्हि बि थींदी रहंदी। इस्लामी जमहूरिया पाकिस्तान जे अंदरि इस्लामी कानून जे निफ़ाज़ जी ॻाल्हि बि थींदी रहंदी। कम मरण शुरू कयो नहीं मौलवीन के कंहिं नमूने सां कंट्रोल कयो, सम्झो था न? जीअं कबूतर खे ॾिबा आहिनि न ॿ टे चणा प्लेट में त कबूतर लही ईंदो आहे। हमरा ॾे जो था ॼाण को ॻेरो, इहे कबूतर ऐं ॻेरा अथई। असांजो यकीन, असांजो ईमान दुनिया वारनि ते न आहे, असांजो यकीन ऐं ईमान काइनात जे अल्लाह ते आहे। कंहिं ते आहे? ॻाल्हायो कंहिं ते आहे? अल्लाह ते आहे। तूं चवंदो मौलवीनि खे मां 25,000 ॾींदुमि, मौलवी छिकन में अची वेंदा। न थी सघंदो, न थी सघंदो। तूं चाहे थो मां मौलवीनि खे पंहिंजो नौकर बणायां, मां इमामनि खे पंहिंजो ग़ुलाम बणायां, न थी सघंदो। इंशाअल्लाह जीअं हर महाज़ ते तव्हांजो मुक़ाबिलो कयो, इंशाअल्लाह इन महाज़ ते बि तव्हां सां मुहादो अटकाईंदासीं। मां मुजाहिदनि जी इंशाअल्लाह ॿुधण थो चाहियां, मुजाहिदनि जी इंशाअल्लाह ॿुधण थो चाहियां। अॼु मूंसां वाइदो कयो त इंशाअल्लाह जेकॾहिं उलमाए हक़, उलमाए देवबंद मैदान ते निकिरण जो हुकुम कयो, छो इंशाअल्लाह मैदान ते निकिरंदासीं। मौलाना हक़ जो रस्तो आहे, हक़ जो रुगो कंडा नज़र न ईंदा आहिनि, कंडा चुभंदा बि आहिनि। पोइ बर्दाश्त कंदव, बर्दाश्त कंदव। हाणे अध जो आवाज़ वहिजी वियो, बर्दाश्त कंदव। हम रोक रहे हैं बातिल को, कोई आए हमारे साथ चले। आखिरी कलमात इन सुस्ती चंगी कोने। हम रोक रहे हैं बातिल को, कोई आए हमारे साथ चले। हम रोक रहे हैं बातिल को, कोई आए हमारे साथ चले। ये रास्ता जन्नत जाता है, कोई आए हमारे साथ चले।